السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أحبائي في قناتكم إيكونج ديال نيفو 2 فرونسي بيريود سيمين 3 سيونس 3 الأسبوع الثالث الحصة الثالثة. فالو شوفال فاش شوكولا مارشي فيروس فا او ان اون اي شاما فاو مارشي شاما فاو مارشي علي ان شوفال اون فاش Nous allons vivre ces mots lors de la séance précédente. Les membres de la famille, la mère, le père, la grand-mère, le grand-père, les parents, des parents, la sœur, le frère. Comment est le garçon? Comment? Qui est le garçon? Grand. كنشوفو الشكل ديالو نوصفوه زعما وصف كومون اي لو غارسون بوتي سي مون بوتي فرير سي مون بوتي فرير كومون اي لو غارسون اي فور نقولو فور قوي كومون اي لا في جونتي ظريفه ما سور اي جونتي اختي ظريفه كومون اي لوم هاد لوم كيفاش داير جون باقي شبابي شاب كومون لي لوم فيو يعني شيخ دون بوتي غران هادي بوتي غران هادا فور دي جونتي هادا جون هادا فيو هادا فيو مون سي مون بوتي غارسون C'est ma petite sœur. Comment est ton frère? Qui est le chouk? L'osfolia. Comment est ton frère? Il est petit. Chouyesrer. Comment est ton père? Qui est l'abdelk? Il est fort. Sahih. Kawi. Comment est ta sœur? Qui est l'ortik? Il est gentil, Driva. Il est grand. Il est fort. Elle est, elle est. Il est disparu. Le masculin. Elle est disparu. Féminin. Elle. Ah oui. À bientôt.